أم بتشرب أخري كهفة دبن رب بوزو أنجام كشيم المنافق منافق الهداس بوزو أنجام كشيم سرقش الهداس أكثر كشة غزريو يمس فراون وصنا أكثر كشة غزريو يمس فراون وصنا فل يوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية دبن رب يلي مسميون پیغمبر کو دعوت کت ام کو غرور ام ٹھکراو مین نا ام دو انا ربکم العلا بھائی پانے رب یہ کہ میں موسی علیہ السلام ون انسان بھی کہ مستم رب اس کٹھی ام ٹھکراو مین دا ام پت ساتو ون مین اس پیغمبر بس تم پت لاڑو مین اس پیغمبر بس بیت ہند جمع بس بڑ فوج دپن رب میون پیغمبر گو سالن سالن ووت بحر قلزمس نش یل بحر قلزمس نش ووت ام پت ونن ای بار الہ فرعون سن لشکر چھپات ام سرکش تو منافق سن لشکر چھپات عرش والا وین پت گتھو بت واتی رب دپ بو شو سرب یس مشکلات من شو آسانی کرین اگر تجو پن مشکلات گھن ہاتھ کمس فلائن بابس نش فلائن بزرگس نش فلائن قبر ولس نش رب دپن بس مشکلات من شو وقت کڑن زائ میں تو بس موسا بس سرب یم یہ دریا بہو بس سرب یم یہ کل کر روانہ پہ بس سرب اس چین وقت ام کل مز اتس کت کیا موسیٰ علیہ السلام دب ربا آس ربن دبس لا یا سکتا ال موسیٰ علیہ السلام ان قلی پٹ آ سکتا سنوئی ربن دت قلی حکم درمیان اس مز گئی وقت تیار موسیٰ علیہ السلام تو تسند جمع گو موسیٰ علیہ السلام پار ہرونس باسے یہ وقت شاید میں نہیں خبر یل ام فوجس حکم دت وسو اللہ تعالی ہند آبس حکم روان گس آب یہ روان گو اللہ تعالی ہن کری سری گھر گئی ربن دپس گرکی ہوت کرت نت سب کی بلکہ ان والن لوکن ہند خاطر بنائی ژے عبرت نشان حضرت اللہ یہوی شو پرت اکس سرکش سند انجام یہوی شو پرت اکس منافق سند انجام یل سو سرکشی من شو برون گس یل سو نفاق گس من شو برون گس ام پت چو قیامت کی صبح سام امس منافق است امس سرکش است رب عبرت نشان بلا ربن دپ سب بناوت بہ عبرت نشان اور از تشو عبرت نشان بنت گس عبرت نشان بنو اللہ تعالی اخری کہتے ختم